اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، آپ دا میں شکر گزار محمد شاہد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہد وی لاگ 622۔ آپ حضرات دا میں شکر گزار ہاں۔ اڄ آپ حضرات کوں سیر کرویندوں اے شہر دی، اے شہر دا نام مسو شاہ چوک ہے اور تہاکوں پچھوں دکاناں وی نظردیاں پیاں ہوسن اور اتھاں کر مزار شریف وی ہے۔ اوں مزار شریف دی آپ حضرات کوں زیارت وی کرویندوں۔ ہیں مسو شاہ دے وچ او جیڑھی مزار شریف ہے پیر سئیں دی، اوں مزار شریف دی آپ حضرات کوں زیارت کرویندوں اور نماز کے احکام کتاب دے وچوں جیڑھا سبق ہوندے آپ حضرات کوں او وی سݨویندوں۔ اور ایندے علاوہ آپ حضرات ݙیکھو کہ ٹریفک چلدی پئی ہے، اتھاں کر مین روڈ وی ہے اور مسو شاہ چوک دے اتے اساں کھڑے ہیں۔ ہݨ ڄلدے پیوں، تہاکوں اپݨا سبق سݨویندوں۔ سبق سݨاوݨ دے بعد پیر سئیں دی مزار شریف دی آپ حضرات کوں زیارت وی کرویندوں اور انشاءاللہ دعاواں وی منگدوں مزار شریف دے اتے۔ انشاءاللہ ہݨ اݙیں کر ڄلدوں، تہاکوں زیارتاں وی کرویندوں اتھیں کر اور اتھیں کر دعاواں وی منگدوں۔ میرے دوستو اور بھائیو، نماز کے احکام کتاب دے وچوں آپ حضرات کوں اے ݙسیندوں جو کیڑھے ویلے اساں دھاؤں، ہوں ویلے ساݙا دھاوݨا جیڑھا ہے سنت ہے، اور کیڑھے ویلے اساں دھاؤں، ہوں ویلے ساݙا جیڑھا دھاوݨا ہے او مستحب عمل ہے۔ سب توں پہلے عید الاضحیٰ دے اتے جیڑھا بندہ دھندے، اے ہے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ۔ اور ایندے علاوہ جیڑھا بندہ جمعہ آلے ݙیہاڑے دھندے، اے وی نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے۔ عید الفطر دے اتے وی دھاوݨا، اے سنت نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے۔ اور ایندے علاوہ جیڑھا بندہ، اے ٻیا سوال اے ہے کہ کیڑھے ویلے بندہ دھاوے تے او دھاوݨا جیڑھا ہے او مستحب عمل ہے۔ محترم حضرات، جیڑھے ویلے منیٰ دے اتے مدینہ شریف جیڑھے ویلے ویندن، شیطان کوں کنکر مریندن، کنکر مارݨ کنے پہلے اے دھاوݨا اے وی مستحب عمل ہے۔ اور ایندے علاوہ جسم دے اتے کوئی غلاظت لڳی ودی ہووے، کوئی جسم تہاݙا پلیت ہووے، تہاکوں شک وی ہووے، ہوں ویلے دھاوݨا اے مستحب عمل ہے۔ ایندے کنے علاوہ سچی توبہ، اللہ تعالیٰ کنے معافی منگݨ کنے پہلے دھاوݨا، اے جیڑھا ہے عمل جیڑھا ہے اے مستحب عمل ہے۔ ایندے کنے علاوہ ٻیا نشہ وغیرہ بندہ کریندے، نشہ کر تے جیڑھے ویلے توبہ کرے، توبہ کنے پہلے دھاوݨا اے مستحب عمل ہے۔ اور ٻیا مسئلہ جیڑھا ہے او اے ہے کہ جیڑھے ویلے بندہ عبادت کرے، عبادت کرݨ کنے پہلے وی دھاوݨا مستحب عمل ہے۔ حضرات محترم، اساں اتھاں کر آ ڳئے ہیں۔ اے مسو شاہ چوک دے نال مزار شریف ہے، اے پیر سئیں دی، آپ حضرات کوں نظر آندی پئی ہوسی۔ اے ہے مکمل اے مزار ہے۔ ایندے وچ پنج مزاراں ہن، پنج اللہ تعالیٰ دے ولی ستے پن انہیں مزاریں دے اندر۔ اور ایندے علاوہ وی نال قبرستان ہے۔ قبرستان دے وچ وی اللہ تعالیٰ دے نگہبان، اللہ تعالیٰ دے ولی، اللہ تعالیٰ دے پیارے اتھاں کر وی ستے پن۔ اور انہاں دے علاوہ اتھاں کر جیڑھے پیر سئیں ہن، انہیں دے بارے سݨیا ایویں ڳئے جو پہلے جیڑھی انہیں دی مزار شریف ہئی، او ہئی دریا دے نال۔ جیڑھے ویلے پاݨی دریا دا آیا، ٻاہروں فلڈ آیا، ہوں ویلے اے پیر سئیں دی مزار جیڑھی ہئی، انہیں ایہو فیصلہ کیتا جو ایں مزار شریف کوں، قبر مبارک کوں اتھوں کر چا ڄلوں اور مسو شاہ چوک دے نال اتھائیں کر جگہ، اتھائیں کر ہے پئی، اتھائیں کر پیر سئیں دے مزار شریف بݨاؤں اور اتھائیں کر ہی پیر سئیں دی مزار شریف بݨی اور اتھاں کر پیر سئیں دے اہل و عیال رشتہ دار وی ہن پئے۔ ماشاءاللہ اتھائیں کر اے ٻہوں ساری وݙی ہک وستی ہے۔ اتھاں کر سید زادے ہن، اللہ تعالیٰ دے ہݨ ݙیکھو کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ ݙو چیزیں کوں چھوڑ ویندے، او اوندا دین ایمان مکمل وی کائنی، او میݙے وچوں وی کائنی۔ او ہک اے ہے جو قرآن پاک، ہک بندہ قرآن پاک نہ پڑھدا ہووے، قرآن پاک کوں چھوڑ ویندا ہووے، اور ݙوجھی جگہ تے فرمائے نے جو سید زادے جتھاں کر ہوون، انہیں دی نہ عزت کرن، نہ انہیں کوں منن، انہیں دا دین ایمان مکمل کائنی۔ اے مکمل ایں مزار دے ایݙو ایݙو یکے سید زادے ٻیٹھن۔ ماشاءاللہ برکتاں وی ہن انہیں دے اتھائیں کر رہݨ دے نال، برکتاں وی ہن ڈھیر ساریاں اللہ تعالیٰ دی، کیوں جو ولی ہن، سید زادے ہن پئے۔ اتھائیں کر اے پیر سئیں اتھاں کر ہݨ ݙیکھو دیرہ جو لائے نے، اتھائیں کر مزار شریف جو بݨائے نے، اتھائیں کر چوک بݨیا ڳئے، مکمل پورا چوک بݨیا ڳئے۔ ہیں مزار شریف دے نال ٻہوں وݙی ہک مسجد ہے اور مسجد تقریباً ݙو توں ترائے منزلی ہے، او وی آپ حضرات کوں ݙکھیندوں۔ اور اساں آپ حضرات کوں اے مزار شریف دے اندروں دا نظارہ جیڑھا ہے او ݙکھا ݙیوں۔ انشاءاللہ اللہ تعالیٰ انہیں پاک ولییں دے صدقے اللہ تبارک و تعالیٰ ہر بندے دی کمی کوتاہی کوں دور چا کریسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے مزار شریف ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ انہیں دے مزاریں کوں روشن کرے۔ اللہ تعالیٰ انہیں دے مزاریں دے صدقے اللہ تبارک و تعالیٰ سارے گناہیں کوں معاف عطا فرماوے۔ اے ترائے مزاراں اے ہن اور انہاں دے علاوہ اے پرو دروازے دے وچ او ݙیکھو ݙو مزاراں اتھاں کر ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مسجد دا دیدار جیڑھا ہے او آپ حضرات کوں کرویندوں اور اذان وی ملدی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے وے مسجد ہے، اذان وی ملدی پئی ہے، ماشاءاللہ۔ آپ حضرات کوں اندروں دا طواف کراؤں، اندروں دا دیدار وی کرواؤں۔ اے مسجد ہے، تقریباً طلباء وی رہائشی اتھاں کر رہندن، تقریباً 35 توں 40 طلباء وی ہن۔ استاد فیاض صاحب اتھیں کر پڑھیندن، تقریباً 20 توں 25 سال انہیں کوں وی تھی ڳئن۔ سید زادے دی بارگاہ دے اندر انہیں دے پیریں دے اندر او ٻیٹھن۔ ہݨ ݙیکھو کہ اللہ تبارک و تعالیٰ اپݨے خزانے دے وچوں انہیں کوں کجھ نہ کجھ عطا فرما ݙیندے۔ ہݨ ݙیکھو، جیڑھا بندہ سید زادے دی خدمت کرے، یقیناً اللہ تبارک و تعالیٰ اپݨے خزانے دے وچوں انہیں کوں کجھ نہ کجھ عطا فرما ہی ݙیندے۔ حضرات محترم، اے مزار شریف دی مسجد ہے۔ آپ حضرات کوں اے اپیل ہے کہ ساݙا جیڑھا اے یوٹیوب چینل ہے شاہد ویلاگ 622، آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙے اس یوٹیوب چینل شاہد ویلاگ کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفکیشن وی آن رکھسو تاکہ روزانہ دی جیڑھی ساݙی ویڈیو ہے اسلامک آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اور ساکوں نیک اور صالحین کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان دی خیر عطا فرماوے۔ آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔